في هذه الساعات وفي كل ساعات من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقا طوا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد فاجل فرجا لقائم آل محمد یا سیدتی یا مولتی یا فاطمہ تو اغسنی یا سیدتی یا مولتی یا فاطمہ تو اغسنی یا سیدتی یا مولتی یا فاطمہ تو اغسنی اللہم صلی علی محمد و آل محمد زبان معطر کرو بلند آواز نال صلوات پڑھو نا جی کافی عزادار تشریف فرماؤ چھویں معصوم دا فرمان ہے جڑا بندہ خندہ پیشانی نال ساڈے تے درود بھیج دے اللہ اون دے رزق وچ کمی نہیں آون دیندا بلند آواز نال صلوات پڑھو اللہ صلی علی محمد و علی عظیم ذکر ہے عظیم عبادت کوئی لمبی چوڑی مجلس نہیں بانی دی حیثیت تے حاضر ہاں دعا منگدا ہاں میرا بارواں سردار میرے بھائیاں دی میرے عزیزاں دی پوری وچائی خرچ اخراجات لنگر نیاز اپنے کریم دربار وچ منظور و مقبول فرماوے آمین آکھیے دعا مستجاب ہوندیاں میرے اللہ جنہاں جھولیاں وچ پتر نہیں اے ذکر دا صدقہ پنجا بارہ چودہ دی نالائن دے صدقے انہاں نوں امام حسین دے ماتمی عطا فرما جو بیمار ہیں بیمار کربلا دی نالائن دے صدقے انہاں نوں شفا کلی عطا فرما بے رزقا نو رزق عطا فرما کروڑاں دعاواں دی اک دعا میں ویندا پیاں اجا کوئی لب متحرک نہیں ہوئے کوشش کریا جے آمین لبھاں تے آ جاوے میرا رحمان اللہ مہربان اللہ ان عزاداراں نوں میں سمیت اتنا لنگر عطا فرما جو ایک دفعہ نواب کربلا دے روزے دی زیارت کر آواں دعاواں دی مستجابی واسطے مجلس دی قبولیت واسطے رزق دی وسعت واسطے بلند آواز نال صلوات پڑھو اللہم صل بھائی گرمی ڈھیرے لیکن درود او عظیم عبادت کہ بندہ پڑھے نا تو عشق محمد مصطفیٰ محمد و اہل بیت محمد دے ایسی چل جاندے نا کریم ان لاجپال ان ابتدا ہر جگہ تے نوکری دی ابتدا تو پہلے چند لفظ عبادت سمجھ کے آکھ داں جو ذکر پاک انہاں دا شروع کرنا گا جنہاں دی زبان وچوں نکلے لفظ اللہ محفوظ کرے تے قرآن بن جائے بھائی توجہ ہوئی بھائی جان توجہ ہوئی عبادتوں سی بڑے قریب تو نوکری دا آغاز کرنا گا بھائی بھائی توجہ فرمانی میرے مجلس حسین وچ بیٹھ کے مجلس حسین سننی گھر دیا بھائی جان ویکھیا جے میرے ال بھائی توجہ بھائی چار سطر تو نوکری دا آغاز کرنا گا اے بے دلیل عبادت ہے اندے وچ نہ کاروبار نہ گھر نہ بار نہ اولاد نہ دھیاں نہ پتر کچھ یاد نہیں رہندا سوائے عشق دے او عشق کیڑا ہے عشق حسین بس توجہ چار سطرہ تو نوکری دا آغاز کرنا گا سینا کی نوک پیدا ہرا کا چین زندہ ہے خدا کے ذہن کا دنیا میں ذہن زندہ ہے انتظار نہیں کرانا بس پوری توجہ چاہنا خدا کے ذہن کا دنیا میں ذہن زندہ ہے نہ پوچھ وقت کی ان بے زباں کتابوں سے سنو اذان تو سمجھو حسین زندہ ہے ہاتھ سلامت ران بھائی یہ نہ ہتھاں دی خیر ہوئے تھوڑی زندگی ہوئے ہاتھ سلامت ران سارے حیدری نہیں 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 جڑا بندہ علی دے بوئے تو لے کے کھاندا ہے ہاتھ اچا حیدری تھوڑیاں دن گیا ہوں بھائی جنت بان گئی شاہ جی تھوڑی دن گیا تو سان جیو توجہ بھائی جان چار سترہ ہو اے ڈھیر میں پڑھی ہیں تے ڈھیر اے نہ سترہ نال میں نو پیار حسین زندہ باد ہا زندہ باد ہے زندہ باد راستی بھائی جان کیڑی وجہ تو حسین زندہ باد ہے کیندی وجہ تو حسین زندہ باد ہے آؤ مجلس حسین وچ بیٹھے ہیں بابو تو بیٹھے ہیں اس ہستی دا شکریہ ادا کر دے ہوں ہستی کیڑی ہے بھائی توجہ تمام شہر ولایت کا ذہن زندہ ہے
بس ایک فرد نہیں مشرقین زندہ ہے، بس ایک فرد نہیں، توجہ بھائی شکریہ ادا کرنا گا اگلیاں دو سطرائیں چ، توجہ رل کے شکریہ ادا کرنا ہے، بس ایک فرد نہیں مشرقین زندہ ہے، علی کی لاڈلی بیٹی تیرے کرم کو سلام، سنا ہے تیری وجہ سے حسین زندہ ہے۔ اوئے ہوئے ہاتھ سلامت بھائی، ان ہاتھاں دی خیر ہوئے، ہاتھ سلامت رہن، ہاتھ کسی کمینے دے محتاج نہ ہونا، ہاتھ اچا ہے درے صبح تلے کے ہن تائیں مجلس جاری ہے، سن دے پے ہو، بہترین مدا خان پڑھ گئے، بہترین مدا خان پڑھ سن، میں ایک ازاداراں دا ماتمیاں دا نوکر ہومن دی حیثیت نال حاضر ہاں، قصیدہ میرا دل ہے، بلکہ میں اس شوال وچ پڑھ دے پیاں، پاک سین فضا سلام اللہ علیہ دی شان دا بھائی، توجہ ہے نا، میں پہلے یہ کیا ہے نیت وین دین حسیت نہیں وین دین، تھوڑی جی وضاحت بھائی جان، حبش زنجبار بادشاہ اشکبوس، اشکبوس نو اللہ دھی عطا کی تھی، دیدی آمد تے پریشان نہیں ہویا، خوش ہویا، تو اللہ میرے ویڑے چ رحمت نازل کی تھی، بھائی توجہ فرمانی ہے، اگر گل سمجھ آ جائے تائی ضرور کرے آجائے، توجہ دی، اللہ دھی عطا کی تھی، تینوں جھولی چ بلایا سی، کچھ بندے مجلس ہی چاندے ان تے توجہ ہور ہوندی ہے، تے پھر پوچھ دین یار خدا جانے، او خاور قیامت سنے آئی، اقبال شاہ سنے آئی، ہاں سنے آئی، پڑھے آ کیا ہے پتہ نہیں، بھائی مجلس ہی چاہے تو مجلس ہی توجہ فرماؤ، بھائی توجہ منت، تے میں دعا بھائی سارے ادا دارا تو لینی ہے، جس نہ دعا کی تھی میرے واسطے میں ترلے نالی بھی لے لینی ہے بھائی، یہ ہاتھ بدی کھلو نہ توجہ تسا کرنی ہے، تے عبادت ہونی ہے، ڈاکٹر صاحب پوری توجہ چاہنا، دھی جھولی چ بلائی تخت آ بیٹھا، نجومی بلائی، نجومیاں دے پاس دے کیا دے بھائی اللہ میں نو دیتی ہے دھی، تے دھی ہوندی ہے رحمت، تے میرا دل ہے تسا حساب لاؤ تے میری دھی دا نصیب ڈسو، کیا بات ہے بھائی، جنہ واہ کیتی ہے جنہ حد دراز کیتا ہے بھائی، توجہ ہے بھائی مزید توجہ دا طالبہ، نجومی آ کے بہ گئے، دھی لے کے تخت بہ گیا، نجومی سامنے بیٹھے حساب لین دین، ایک بے دے پاس دین دین، چہرے پریشان ہو جان دے، وقت حساب وقت پریشان، پریشانی وقت دی پئی ہے، بادشاہ ڈٹھا اشکبوس ہو سکیا بھائی، بلایا میں دھی دا مقدر دھی دا نصیب پوچھن واسطے، تے حساب لین دے ہو تے پریشان ہون دے ہو، میں نو کچھ دس دے نہیں، میں نو دس ہونا، جڑا ضعیف العمر نجومی آئی اٹھیا اس ہاتھ بنے، اس آگیا بادشاہ اگر جان بخشے تے میں دس دا، اس آگیا بھائی دھی دے صدقے جان بخشی تو دس، گل سچی کرنی ہو سک سچی کرے سا، اس وقت حساب لایا، وقت ہوا جو پہلے آندا پہ آئی اٹھیا ہاتھ بنے، اس آگیا بادشاہ جان تو بخش چھوڑیے، بھائی توجہ جان تو بخش چھوڑیے، اسا کئی دفعہ حساب لایا ہے، پریشان اس واسطے ہوندے پئے ہاں، تو پوچھا دھی دا مقدر دھی دا نصیب، پریشان اس واسطے پئے ہوندے ہاں، آئی ملکہ شہزادی بن کے لیکن زندگی کنیزی چ گزارنی سو، ہائے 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 ہائے، کیا بات ہے بھائی، کیا بات، تواڈی زندگی ہوے ہاتھ سلامت رہن بھائی، تواڈیاں زندگی ہون، آئی ملکہ بادشاہ زادی بن کے لیکن زندگی کنیزی چ گزارنی سو، اشکبوس دی حسرت ودی، اسا کہ بھائی ٹھیک ہے تو سن دسیا، لیکن اے تا دسو جو جنہ دی کنی دی میری دھی کرنی ہے وہ کون ہیں، آئے ہائے بھائی جڑے حاضر بیٹھے بھائی بولنا عبادت ہے، تواڈی زندگی ہوے تو سان جیو، او ہیں کون، نجومی آباد حساب لایا، بات اٹھی کھلوتا ہاتھ بنے، او دا کیا بادشاہ زیادہ انہاں دے بارے اسا کچھ نہیں جان دے، جو ساڈے حساب وچ آئے او دس دیاں، او سا کیا اوہ دسو، ہاتھ بن گیا دے بادشاہ ساڈے حساب وچ آیا ہے، جنہاں دی کنیزی تیری دھی کرنی ہے انہاں دا اصلی وطن عرش ہے، ہائے ہائے اوئے ہو کیا بات ہے بھائی، زندگیاں ہون بھائی آباد رہو فست رہو، انہاں دا اصلی وطن عرش ہے، بس انتظار نہ کراواں
क्यों जो मैंने कॉल भी गई आई भाई दी फोन भी उस आख्या जी मेरी भी एक दो ड्यूटी है ड्यूटी से गया वो अदा करके आया उन्हें आख्या जी सारा नहीं अदादारा कसीदा नहीं सुनिया तो मेरा दिल है जो मैं कसीदा वफा दी मलका दी सुनावा तवज्जो बड़ी सोहनी है इंतजार नहीं गल्ला नहीं बस जल्दी ना वक्त गुजरता रहा अश्कबूस दुनिया तो टुट गया आ गई तख्त दी वारस ताज दी वारस बाप ना रखिया मैमूना तख्त बह गई कुछ दिहाड़े कुछ अरसा कुछ महीने शाही की थी वह दिल च ख्याल आया दिन च ख्याल आया जो जिन्ना दे सदके इतना कुछ मिले आए होवे ना उन्हें दुआ जहाना दे मालकां ते बूहे ते जिंदगी का बाकी हिस्सा गुजारा रियाया बुलाई औलाद बुलाई वजीर मुशीर इकट्ठे किए बुला के बीबी तख्त उलती बीबी आख्या भाई ए तख्त ए ताज ए दौलत ए खजाने ए महल ए हकूमत तुहाडे हवाले मैं मदीना मुहम्मद पे वहदी हाँ बाकी की जिंदगी उत्थे गुजार सा जड़ा मेरी सैन एक गल करके मैं पहले आख्या नीयत वेंदे हसीयत नहीं वेंदे नीयत साफ हो गई है साइया सिला केड़ा दिता है हबशी ची चंद कदम चाहे रियाया जल्दी ना लगे आवदी हाथ बन के सर झुका क्या दिए सैन मलका असा मना नहीं करें दे जो मदीने ना वंज तक साढ़े हवाले करके वेंदी पई है साडा दिल बर्दाश्त नहीं करता जो तेरे बाद कोई गैर तेरे तख्त पवे मिन्नत करें दे लगी वंज लेकिन यह जेड़ी नालैन पैर ची ना ए इथा ही लहा दे ओए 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 क्या बात है भाई ये जेड़ी नालायन पैर ची इतना ही लहाड़े बीबी आख्या क्या करे सो उन्हें आख्या जी ये नालायन चैसा तख्त रख सा रोजाना इंदा सलाम करे सा इसनु चुमसू इसनु साफ करे सू तख्त तेरी नालायन शाही करे सी हकूमत असा चले सा तेरी जुत्ती दे सदके बस छोड़ के सब कुछ आ गई साइया दे दरवाजे ते पाक मोहम्मद मुस्तफा दी बारगाह मैं काफी मजमून छोड़ दिता जी पाक मोहम्मद मुस्तफा दी बारगाह चाई इल्तजा की थी मेरा सरदार हबश दी वास्ती है ना मैमूना है अशकबूस दी धी है मोहम्मद मुस्तफा दे चेहरे ते मुस्कुराहट आई अच्छा किवें आई है अल्लाह दा नबी ये तुहाडी धी दी कनीदी करना चाहती है तुहाडी धी दी कनीदी चाहना चाहती है मोहम्मद मुस्तफा मुस्कुरा के फरमाइंदे तुहानू पता है मेरी धी कदा कनीज नहीं रखी हुण जिना लुत्फ लैना भाई सर चाहो मेरी धी कदा कनीज नहीं रखी अगू मधम जी आवाज आई सर अदब दा झुक गया हाथ जुड़ गए हौले हौले आवाज आई है सरदार तुसा ठीक आख रहे हो तुहाडी धी कदा कनीज नहीं रखी लेकिन जेड़ी कनीजी करना चाहती है इस जिंदगी च कनीजी कीती कोई नहीं क्या बात है भाई इन्हें हाथों की खैर हो शाह जी तुम जियो थोड़े हाथ सलामत रहन भाई जान इस कड़ी जिंदगी कनी दी कीती नहीं आ गई वेड़े च नीयत पसंद आ गई हसनैन आख्या फिजा तू साड़ी माँ है मोहम्मद मुस्तफा आख्या फिजा तू मेरी धी है अली उन मुर्तदा आख्या फिजा तू मेरी बहन है हिजाबुल्ला उम्मे अबीहा उम्मल हसनैन आख्या फिजा तू मेरी बहन है रिश्ते नाते तलक मिल गए कुछ अरसा गुजरिया अरब दियाँ चंद शरीफ औरतां पाक सैयदा दे वेड़े चाहियां दीन दे मसाइल पूछन वास्ते आके सैन फिजा दी बारगाह च बह गईयां सैन फिजा दे सामने बह के आदियां फिजा अच्छा असा सैन कोल तवत वैसूं पहले तू अपनी जिंदगी दे हालात दसा तू जो शाही तख्त ताज छोड़ के रिहाया छोड़ के इत्थे आई है उत्थे तख्त ते बांधी आवें इत्थे जमीन ते खाक ते बांधी है उत्थे हुक्मरानी करेंदी आवें इत्थे हुक्म मनेंदी है ये जिंदगी किवें पई गुजरती आ उत्थे रिहाया महल चरांदी आवें जड़ा इन्हां औरतें सवाल किया ना जड़ा जवाब पाक मखदूमा दिता है वह कसीदे की सूरत सुनाऊंगा एक बार जमात सलवात तलावत फरमा तो मैं जनाब नूं कसीदा सुनाऊंगा बस जी तवज्जो बीबी जवाब केड़ा दिता है जमी पे होते हुए आसमां पे रहती हूँ जमी पे होते हुए आसमां पे रहती हूँ जमी पे होते हुए आसमां पे रहती हूँ जमी पे होते भाई सर चावण है उत्थे महल चरांदी आवे इत्थे खाद ते बांधी है बीबी जरा तारफ करवाए जो इत्थे मैं रांदी केड़ी जात पई भाई खर्चा वाली वाले बैठे हो ते हुए आज मां पे रहते हो
خدا مکی ہے جہاں اس مقام میں رہتے ہو. کیا بات ہے بھائی, زندگی آن بھائی, آباد رہو بھائی. بھائی نعرے در آباد جیو. ویکھو میں ویندا پیا بھائی جان سان حیدری آخیا تو بندے یا علی بھی کنجوسی نال آخیا بھائی یا علی آخیے. سارے بولو بھائی سارے, جڑا علی دے بوئے تو لے کے کھاندا ہاتھ اچا نقصان نہیں ہوندا, ہاتھ اچا حیدری. تھوڑیاں زندگیاں ہن تساں جیو, آباد رہو, آباد رہو. خدا مکی ہے جہاں اس مقام میں رہتی ہوں, خدا مکی ہے جہاں اس مقام میں رہتی ہوں. پوری توجہ جانا جڑا بی بی یہ گل کیتی اور تادیاں اچھا سائن شاہی چھوڑ کے آئی ہیں, اتھے ملیا کیا ہے, انتظار نہ کراوا نتیجہ تواڈے حوالے کرنا گا بھائی سر چاہے ہو جس جات بیٹھے ہو. پاک مخدومہ مسکرائیں, مسکرا کے نہ عورتوں تو مخاطب ہو گئے دیکھ کے فرمیندن گل غور دے نال سنو. قسم خدا کی زمانوں سے کامیاب ہوں میں. آئے ہائے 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 بھائی جڑے تواڈی زندگی ہو جڑے حاضر بیٹھے بھائی توجہ, جو منتخب ہے نبی اسے کا انتخاب ہوں میں. جو منتخب اگلی گل کا انتخاب ہوں میں, یہ فخر ہے کہ کنیز ابو تراب ہوں میں. آئے ہائے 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 کیا بات ہے, نقاب رب جلی کے لیے نقاب ہوں میں. بھائی جڑا نہیں بول سکیا سچ آئے نتیجہ دے بنا گیا. اگلی گل میں بڑے ہوئے یہ مراتب مزید بڑھتے ہیں. کیویں کیویں سچ آئے میری ردا پہ محمد نماز پڑھتے ہیں. کیا بات ہے بھائی, زندگی آن بھائی آباد رہو. سارے بولو بھائی سارے بولو حیدری. بہت مہربانی تھوڑی زندگی تساں جی ہاتھ سلامت رہن بھائی. جڑیاں دعاؤں میرے ذمے مولا دعا مستجاب فرماوے, بالخصوص عقیل حیدر نو اللہ پتر عطا کیتا ہے اس نو زندگی بھی طویل عطا فرماوے, اور بھی جڑے عزادار خالی جھولی ہیں انہاں نو امام حسین دے ماتمی عطا فرماوے. پوری توجہ چاہنا جڑا میری سائن نے گلاں کیتی ہیں اور تاں ویکھ کے آدین اچھا اتنی عزت اتنا مقام. بی بی آکھیا ہاں, انہاں آکھیا اچھا چھوڑ کے پتر آئی آویں تو ایتھے آ کے کیا ملے آئی, اتھے آ کے کیا ملے آئی. بی بی آدھی تمہیں پتہ ہی نہیں, بے شک پتر چھوڑ کے آئی ہاں, تخت چھوڑ کے آئی ہاں, اتھے تخت تے بہ کے میں انسانہ تے حکومت کریں دیاں, اتھے آ کے زمین تے بہ کے میں عرش والیا تے حکومت. آئے ہائے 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 تھوڑیاں دن یہاں بی بی آکھیا تو دا کہ ہمیں پتر چھوڑ گئے. بھائی چھیاں سترہ دا شہر ہے, ایک ایک لفظ ایک ایک سطر تے میرے نال سفر کرے سو تو لطف آسی تے عبادت ہو سی. جڑا بی بی تعارف کروائے پتر چھوڑ کے آئیں, بی بی آدھی آؤ میں دسائیں تھے آ کے میری گھودی نو رنگ کیڑا لگ گئے, میری جھولی دا مقام کیڑا بلند ہویا ہے. اور تا کیا کی میں مقام بلند ہویا ہی میری مقدومہ دیکھ کے فرمیندن گال گا اور دنال سنو. حسن حسین نکا جھولا کبھی جھولاتی رہے. بولنا عبادت ہے یار, بولنا عبادت ہے, سارے بولو نا. تھوڑیاں زندگیاں تھوڑیاں زندگیاں بھائی پچھلے رلے آجے شاہ جی, پوری توجہ چاہنا پچھلے رلے آجے, اگلی سطر تے پوری توجہ چاہنا. گل کیڑی کیتی ہے بی بی دیکھ کے فرمیندے, حسن حسین کا جھولا کبھی جھولاتی رہے, حسن حسین کا جھولا کبھی جھولاتی رہے. میں اپنی گود میں زینب کو بھی سلاتی رہے. کیا بات ہے بھائی, زندگی آن بھائی آباد رہو. حیدری بہت مہربانی بہت مہربانی. اگلیاں سطر مشرق مغرب شمال جنوب کس مذہب نال بھی تعلق کے کھاندے ہیں, حسنین دے بابے دی جتی دا صدقہ. بی بی اپنا کنٹرول اپنی طاقت اپنی پاور پہ ڈس دیے, مقام پہ ڈس دیے جو اس بوئے تے آ کے مینوں ملیا کیا ہے. پاک مخدومہ دے کے فرمیندن گل غور دے نال سنو. حسن حسین کا جھولا کبھی جھولا تیرے, حسن حسین
ਪਿੰਡ ਕਜੋਲਾ ਜੁਲਾਤੇ ਰਹੇ ਮੈਂ ਆਪਣੀ ਗੋਦ ਮੈਂ ਜ਼ੈਨਬ ਕਭੀ ਸੁਲਾਤੇ ਰਹੇ ਖੁਦਾ ਕਿਹਾ ਕਯੂ ਹਾਥ ਮੈਂ ਬਟਾਤੇ ਰਹੇ ਕਿਵੇਂ ਕਿਵੇਂ ਬਾਈ ਸਰਚ ਆਓ ਤੇ ਰਹੇ ਨਿਵਾਲੇ ਹੱਥ ਤੇ ਹਸਨੇ ਨਿਕੋ ਖਿਲਾਤੇ ਰਹੇ ਬੋਲੋ ਯਾਰ ਬੋਲਣਾ ਇਬਾਦਤ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਬਾਈ ਦਿਲੀਆਂ ਆਉਣ ਤੁਹਾਡੀਆਂ ਆਬਾਦ ਰਹੋ ਹੱਥ ਉੱਚਾ ਹੈ ਰਰੇ ਬਾਈ ਨਤੀਜਾ ਮੈਂ ਨੇਮ ਨਾ ਜੀ ਮੈਂ ਵਹਿੰਦਾ ਪਿਆ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੁਸਾਂ ਜੀਓ ਗੌਰੀ ਸਾਹਿਬ ਜਿਹੜੇ ਅਗਲੇ ਲਫ਼ਜ਼ ਨਾ ਇਖਤਤਾਮ ਕੀਤਾ ਇਹ ਸ਼ਾਇਰ ਲਿਖਣ ਵਾਲੇ ਮੈਂ ਕਾਇਨਾਤ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਪੈਰਾਂ ਤੇ ਖਲੋ ਕੇ ਉਹਨਾਂ ਲਫ਼ਜ਼ਾਂ ਤੇ ਦਾਦ ਦਿੰਦੀ ਰਵੇ ਲਫ਼ਜ਼ ਵੱਡੇ ਨੇ ਦਾਦ ਥੋੜੀ ਹੈ ਸ਼ਰਤੇ ਤਵੱਜੋ ਤੇ ਜਿਹੜੇ ਬੰਦਾ ਘਰੋਂ ਹੀ ਸੋਚ ਕੇ ਆਇਆ ਬਾਈ ਬੋਲਣਾ ਨਹੀਂ ਕਿਸੇ ਜ਼ਾਕਰ ਨਾਲ ਵੀ ਬਸ ਬਹਿ ਕੇ ਆ ਜਾਊਂ ਮੈਂ ਬਾਈ ਉਹ ਸਰ ਚਾਹੋ ਮੇਰੇ ਨਾਲ ਬੇਸ਼ੱਕ ਨਾ ਬੋਲੋ ਲੇਕਿਨ ਇੱਜ਼ਤ ਤੇ ਸੈਯਦਾ ਤੇ ਜ਼ਰੂਰ ਬੋਲਣਾ ਅਗਰ ਲਫ਼ ਸਮਝਾ ਲਵਾਂ ਪਾਕ ਮਖਦੂਮਾ ਦੇਖ ਕੇ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਗੱਲ ਗੌਰ ਦੇ ਨਾਲ ਸੁਣੋ ਹਸਨ ਹੁਸੈਨ ਕਾ ਝੂਲਾ ਕਭੀ ਝੁਲਾਤੇ ਰਹੇ ਮੈਂ ਆਪਣੀ ਗੋਦ ਮੈਂ ਜ਼ੈਨਬ ਕੋ ਵੀ ਸੁਲਾਤੇ ਰਹੇ ਖੁਦਾ ਕੇ ਹਾਥ ਕਯੂ ਹਾਥ ਮੈਂ ਬਟਾ ਨਿਵਾਲੇ ਹੱਥ ਤੇ ਹਸਨੇ ਨਿਕੋ ਮਿਲਾਤੇ ਰਹੇ ਇਹ ਮੇਰੀ ਖਿਦਮਤ ਆਲਾ ਕਾ ਇੱਕ ਹਵਾਲਾ ਹੈ ਕਿਹੜਾ ਬਾਈ ਸਰਚਾ ਕਿਹੜਾ ਹਵਾਲਾ ਹੈ ਜਹਾਨ ਪਾਲਣ ਵਾਲੋਂ ਕੋ ਮੈਂ ਪਾਲਾ ਹੈ ਹਾਏ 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 ਓਏ ਹੋਏ ਕੀ ਬਾਤ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੁਸਾਂ ਜੀ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੁਸਾਂ ਜੀਓ ਤੁਹਾਡਾ ਵਿਹੜੇ ਆਬਾਦ ਰਾਂ ਹੱਥ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਕਿਸੇ ਕਮੀਨੇ ਦੇ ਮੁਹਤਾਜ ਨਾ ਹੋ ਲਓ ਜੀ ਮੈਂ ਪਹਿਲੇ ਆਖਿਆ ਬਾਣੀ ਦੀ ਹਸੀਅਤ ਹੁਣ ਚੰਦ ਮਿੰਟ ਜ਼ਿਕਰੇ ਮੁਸਾਇਬ ਇਬਾਦਤ ਹੋ ਗਈ ਹਾਜ਼ਰੀ ਹੋ ਗਈ ਮਕਸਦ ਇਬਾਦਤ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਿਆ ਜੇ ਦੋ ਹੰਝੂ ਆ ਜਾਵਣ ਸ਼ਾਮ ਦੀ ਥੱਕੀ ਹੋਈ ਮਲਕਾ ਸਾਡੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਜਾਵੇ ਰੋਵਨਾ ਰਵਾਵਨਾ ਫਨ ਨਹੀਂ ਹਰ ਅਦਾਰਤ ਦਿਲ ਕਬਰੇ ਹੁਸੈਨ ਇਬਾਦਤਨ ਦੋ ਸਤਰਾਂ ਆ ਕੇ ਦੋ ਜਾਂ ਤਰੇ ਵੈਨ ਨਿਮਰ ਭਾਈ ਦੇ ਹਵਾਲੇ ਕਰਾਂ ਓ ਸੁਬੋ ਸ਼ਾਮ ਵੇਰ ਦੇ ਅਲੀ ਅਲੀ ਤੂੰ ਪਕਾ ਲੈ ਦੋਸਤਾ ਦੁੱਖਾਂ ਦੀ ਦਵਾ ਮਿਲ ਵੈਸੀਆ ਸੁਬੋ ਔਖੀ ਤੇ ਮੁਸ਼ਕਲ ਦੁਆ ਰਹੀ ਚਲੈ ਬਵੋ ਮੈਂ ਵਾਦੇ ਨਾ ਲਾਹਦਾ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਕਾਲੀ ਨਾ ਟੋਰ ਸੀ ਕਰਨਾ ਕਿਆ ਹੈ ਅਜ਼ੀਮ ਅਮਲ ਹੈ ਅਜ਼ੀਮ ਵਜ਼ੀਫਾ ਹੈ ਯਾਦ ਹਰਾ ਦੁੱਖਾਂ ਦੀ ਦਵਾ ਮਿਲ ਵੈਸੀਆ ਜ਼ੈਨਬ ਦੇ ਵੀਰ ਦੀ ਘਰ ਵਿੱਚ ਪੂੜੀ ਚਾ ਵਿਚਾ ਜ਼ਹਰਾ ਦੀ ਦੁਆ ਮਿਲ ਵੈਸੀਆ ਜ਼ੈਨਬ ਯਾ ਜ਼ਹਰਾ ਘਰ ਵਿੱਚ ਪੂੜੀ ਚਾ ਵਿਚਾ ਜ਼ਹਰਾ ਦੀ ਦੁਆ ਮਜਲਸ ਹੁਸੈਨ ਚ ਬੈਠੇ ਹੋ ਦੁਆ ਮੰਗਦਾ ਹੋ ਮੇਰਾ ਰਹਿਮਾਨ ਅੱਲਾ ਮੇਰਾ ਮਿਹਰਬਾਨ ਅੱਲਾ ਤੇਰੇ ਖਜ਼ਾਨੇ ਚ ਕਮੀ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਅਦਾਦਾਰਾਂ ਨੂੰ ਮੈਂ ਸਮੇਤ ਇਤਨਾ ਰਿਜ਼ਕਤ ਆਪ ਫਰਮਾ 1400 ਸਾਲ ਗੁਜ਼ਰ ਗਏ ਨਾ ਅੱਜ ਵੀ ਧੀਆਂ ਤੇ ਭੈਣਾਂ ਨਾਲ ਰਲਾਓ ਕੇ ਪੁੱਛਦੇ ਆਉਂਦੇ ਕਿੱਥਾ ਮਜਲਸ ਹੁਸੈਨ ਮੇਰਾ ਲਾਓ ਇਹਨਾਂ ਅਦਾਦਾਰਾਂ ਨੂੰ ਇਤਨਾ ਰਿਜ਼ਕਤ ਆਪ ਫਰਮਾ ਇਕੱਲੇ ਨਹੀਂ ਧੀਆਂ ਤੇ ਭੈਣਾਂ ਨੂੰ ਨਾਲ ਰਲਾਓ ਕੇ ਇੱਕ ਦਫ਼ਾ ਉਸ ਬਾਜ਼ਾਰ ਚੋਂ ਗੁਜ਼ਰਨ ਜਿੱਥੇ ਰਹਿਣ ਬਹਿ ਕੇ ਟੁਰਦੀ ਰਹੀ ਮਰਹਬਾ ਬਾਈ ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਰਾਜ ਜਿਹੜੀਆਂ ਗਲੀਆਂ ਚ ਆਦੀ ਰਹੀ ਹੈ ਇੱਕ ਚਾਦਰੀ ਦੀਆਂ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਬੀ ਦੀਆਂ
دل ویتھیا دیل بدے شام دا زندہ ہونے باوی سال دا بڑھائی مامے حالت کیڑیے زندان دا سینٹر اچھ بیٹھائے زانو بولان دے زانو آتے زخمی ہاتھے زخمی ہتھاں تے زخمی پیشانی رکھی بیٹھائے کہیں کہ میلے سار چاند آئے ٹنڈا تا بھر کے آدھائے میڈی اللہ ہو سنگ دائے میں اکبر دی برچھی بھول جاوا میڈی اللہ ہو سنگ دائے میں چاچے عباس دے بازو بھول جاوا میڈی اللہ ہو سنگ دائے میں قاسم دے سیرے بھول جاوا میرے اللہ ہو سنگ دائے میں اصغر دا تیر بھول جاوا میرے اللہ ہو سنگ دائے میں بابے دیاں تیرا ضربا بھول جاوا او شریف دار واتیو جا لفظی آدائیں کئی دفع بیٹھائے تیوال اٹھائے آسمان دے پاس دے کیا دائے میرے اللہ بھولنا تائی آئی نہیں جیڑا میری ماں شام دے بازار اچ بے کے ٹر دی رہی ہر موڑ دیا دی رہی ہے ایک چادر دیا میں تو اڈے نبی دی دیا مرحبا بھائی مرحبا ماں حسین دی راضی ہوئے علی دیا دیا را بل ویسیا دین بزے بیر دی گھر وچ پیڑی چاوی یا صاحب بیٹھا کریں دائی شام دا سپاہی آئے میرے امام دے دیور حلائے سید اٹھائے سید آدھائے اللہ لعنت کریں نام تو واقف نہیں قیدی کر کے سدیو دکھی ہوئے زخم کیوں دکھائے نہیں ہون تا شام اچ میرا نام قیدی ہو لگی آئے کیوں آئے آدھائے حاکم درباری سدائی میرا امام تلیاں ٹیک کے اٹھائے سید الساجدین دا اٹھائے نائی پائیں سال دا پتر نال اٹھی کھلوتا ہے سوال کرو اٹھیا تے سجاد آئی باکر کیوں اٹھیا آئی زہرہ دی زدی قسمیں کربلا دی جنگ دے بعد مسلمانہ ہکا کڑی چیزوے پیوت پتر قائد کیتے آنا جیڑے پاس پیو ویندائی پتر کنال ونجنا پوندائی جیڑے پاس پتر ویندائی پیو کنال ونجنا پوندائی چاند قدم چاہین میرے امام آن دی ماں دیا کھلیے بی بی آدھی سجاد آدھرات وے لیکن پیا ویندائیں اممہ دربار پیا ویندائیں بی بی آدھی دربار تے اکلا سیدہ دے اممہ میں امام میں جاندہ یدید میڈا قاتل نہیں بہت شریف عزدارو آگیا میڈا امام دربار دی پہلی سیڑھی تے پہلا قدم رکھائے بے غیرت بے ساک تا کرسی تو اٹھائے اگے بات کیا دیا سجاد کرسی تے بہت سید آدھائے اللہ لعنت کریے ہوا کرسیاں جنہ دے سامنے میریاں پوپیاں کھلوتیاں رہیاں سڑیا کیوں آئی اے ظالم آدھائے سجاد تیرے دیور لہیں داؤں وطن تے والوانج قیدان چھوڑیں داؤں وطن تے والوانج جڑا اسلائین نے گل کی تھی پائیں سال دے پتر دا متھا چمیاں تے اچھاروں نائے تو آڈا تے میرا چوتھا امام سید آدھائے بد مست شراب دے اے وہ نشیاں ویچاں میڈی وسدی جھوک لٹائی آئی او میں وطن تے ونج کے کیا کرنا ہے میری کیڑی چیز ہاتھ مار کیا کھائے سجاد یا لگ لیا او کیا کھی میڈے امام سیدہ دے میڈے جگر کو کھا بازار گئی آئے میڈی ہر مستور رلائی آئی او جڑی رونک آئی ساڑے ویڑے دی او شام چھ دفنا مرحبا بھائی مرحبا بس مقامہ انتظار نہ کراما جس وہین واسط محنت کی تیئے ایک تو باوی چوئی چوراتیاں چنوں ترونجا چوتر آئے بشیر پتر جزلم دا مہار علائے کے ٹھر پہ آئے شام دے باروں آئے بپی دے پادرے کیا دے اممہ دو رستے ویندن ہک کربلا تو مدینے ہک صدہ مدینے اممہ کیڑے رستے ونجنائیں بی بی آدھی سجاد میڈی تنب ویدی اگر پوچھنا چاندائیں عثمان تو پوچھا جڑی کربلا دی جنگ تو باد نہ ہاتھ بیٹھئے نہ ٹھنڈا پانی پی دو اصغر دی ماں تو پوچھا آئے ماں رباب دے ماں مل دے تلے سیدہ دے اممہ قیدی پتر دے سلام
وعلیکم السلام ابا پتر مشورہ کرنا آئی اس ویلے تڑپیے ماں مالی چسکر دی تسیما بی بی آدی اے بکردر نال علی دنو بنیاں اللہ دو اولاداں دتیاں پتر کربلا سمائیاں دی شام چھوڑی ویندیاں میں تا سوچیا میرا سیدا نال رشتہ مک گیا اے تے تہاڈی لج پا لیے اج بھی میرے نال مشورے کریں دے ہو پوچھ میرا لال کے پوچھنا چاہندا اے اماں دو رستے ویندے نوں ہک کربلا تو مدینے ہک سیدھا مدینے کیڑے رستے ونجنا اے بی بی آدی سجاد میں ماں اگر میرے تو پوچھ دائیں وقت میرا دل چاہ دائے اس رستے تے لگا وانج جڑے رستے تے غریب والا قبرستان آ دائے بی بی آدی میں اس دیری قبر ویکھنی چاہ دیاں جڑی پیو دے قاتل تو تماچے جھل کے سم پئی سجاد معامل توڑن سکینہ دی قبر دے پاسے سکینہ دی قبر قریب آ کے سجاد معمل بلائے اسگر دی تسیمہ معمل تو ہی میں لتھیے جی میں عباس کربلا اچھین تو لتھائی لیکن دھی دی قبر تے نہیں آئی سید الساجدین سب تو پہلے بہن دی قبر تے آئے قبر تے آ کے آدھے نے اٹھیا روز پوچھ لیا میں بھرا کڑا تیرے دیور لاسن کڑا تو ہی وطن تے ویسے آج دیکھ بھرا دیور لہگے نہیں بھرا وطن تے پہ آوین دائی اس ویلے چار سال دی بطول دی قبر کمبیے قبر چوں آواز بند ہوئیے کرو رو کے پیا دیے تو ٹورے آوین دائیں وطن آتے تھی کے سجاد رہائے میں کمیر نشمر تو ڈر لگ جائے ہاتھ مار گیا کھائے سکینہ وطن آتے تھی کے سجاد رہائے میں کمیر دائے وچ قبرستان غریباں دے میں رہ گئی تنہائے میں کویر نشم جڑا میری سین گلا کیتیاں میرا امام بہن دی قبر تے جنے آئے قبر کو آن اللہ کیا دے رود پوچھ دی آویں زیور کڈا لے تن اج زیور لے گئے نا میری سین دی قبر کمی اے قبر چوین بلند ہویا اے رو رو کے پیا دیے تیرے آ بدلا ہے زنجیر گئے میرے گل وچ ہولے تائی رسیاں ہل تیرے ماتم زنجیر گئے ہول تائی رسیاں ہل میں مرن دے بعد وی قید نہ میری نہیں تھئی قید رہائے ویکھوں ویر نشمر تو ڈر لگدا جڑا میری سین نے گل کیتی ہے نا لفظاں تے مجلس مکو ایندی ہے میرا امام لوٹا لی گٹھی منگائی ہے بہن دی قبر دے قریب لکھی ہے گٹھی کھولی کوئی شے چاہیے بہن دی قبر دے پاسے ہاتھ ودائے سکینہ دی قبر دے پاسے ہاتھ ودائے اجا ہاتھ نچایا میری سین دی قبر کم گئی ہے قبر چو وین بلند ہویا ہے ایو جا وین کیتا ہے نگری شام دی کم گئی ہے رو رو کے میری سین پیا دیئے میرے دور تے چادر یتھ نارک اے میت نو لٹن تو نہیں ڈر دے میرے دور تے چادر یتھ نارک اے میت نو لٹن تو نہیں ڈر دے مت پیو دا قاتل قبر وچوں لوے ظلم دے نال لہائے میں کو ویر نشمر تو ڈر لگدا اے مومنین تشریف رکھیں